آزمانک آدینک دروگ نہ بندی۔ آزمانکار اصغر زہیر۔ باز دیر ءَ پد مرچی آئی ءَ آدینکی ٹکرے دست کپتگ ات۔ آئی ءَ آدینک زرت، وتارا چارگ بنا کت تہ دیستی کہ آدینک ءِ تہا یک بونژ ءُ بانژیں مردے کہ چل ءُ لیگار انت، ریش ءُ بروتی ہوں مزن ءُ شنگتگ انت۔ آئی ءَ وتی پونز دست پر کت ءُ ہیرت ہیرت ءَ چارت، ہئو، اے پونز وَ منیگ انت، گڑا اے شگالوئیں دیم کئیگ انت؟ آئی ءَ بس وتی برزیں پونز پجا آورت کہ مردماں مدام ساڑاتگ ات۔ من نہ لوٹاں اے دیم ءَ آدینکے پرچا منا پیش داری؟ آئی ءَ کوکار کنان ءَ گوشت ءُ آدینکی ٹکر دستانی زور ءَ گوں دیر مان برت۔ انگہ شگر ءَ بگر کہ تئی پونز سلامتیں، دیم ءِ ہیر بی۔ ادا بازینی ءِ دیم سلامتاں، بلے پونز اش پر نیست۔ آدینک اوں آہاں پونز دیم ءَ دات نہ کن، پرچا کہ آدینک دنیا ءِ درستاں مستریں مبارک راستگو انت۔ آئی ءِ تہ ءَ نشتگیں مردم ءَ گوں ایمن ءُ نرمیں گالواری ءَ آ سرپد کنان ءَ گوشت۔ اصغر زہیر بلوچی لبزانک ءِ پڑ ءَ شریں آزمانکاری ءِ جہت ءَ زانگ بی۔ تنی وہدی گونچان ءُ ہئور ءِ برپیں ترمپ ءِ نام ءَ آئی ءِ دو وانگی چاپ ءُ شنگ بیتہ۔ ہئور ءِ برپیں ترمپ آئی ءِ آزمانکانی دومی دپتر ءِ نام انت کہ 4 سال پیسر بزاں 2016 ءَ چہ استین پبلیکیشنز کیچ ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتہ۔ اے کتاب ءِ تہا عمر کیا اصغر زہیر ءِ بابت ءَ نبشتہ کنت کہ ہر آزمانکار وتی تب ءِ حساب ءَ آزمانک نبشتہ کنت۔ آ واقعاتاں گوں یک کیفیتے ءِ سرشون ءَ زوریت ءُ روت۔ آزمانکار ءَ بس لوٹیت ہمے کیفیت مہ پرشی۔ وانوک کوچنڈی گڑا راست پدر بی۔ آزمانکار وانوک ءِ رد دئیگ ءِ ازم ءَ بزانت۔ اصغر زہیر جوانیں آزمانکارے، بلے آ کدی کدی راست ءُ دروگ ءِ میان ءَ اوشتیت۔ چرشی ءَ ابید ہم اصغر ءِ کسہ جنزان کناں۔ اصغر زہیر گوشیت کہ انوگیں دور ءَ کہ سائنسی فکشن، نفسیات ءُ فلسفہ، ٹیکنالوجی، علمی، تجریدی، علامتی ءُ دگہ باز نوک نوکیں بنگپانی سرا آزمانک ءَ دیمروی کتہ، بوت کنت اے سیلاب ءِ دیم ءَ منی آزمانک بوچ ءُ لیپگ بہ باں۔ بوت کنت آؤکیں دور ءَ منی آزمانک وانگ مہ بنت، بلے گوستگیں دور ءِ تجربگانی شمار ءَ اتک کن انت۔ اے اوں بوت کنت منی آزمانک استیں دور ءِ لبزانکی جنزانی کیلو ءَ اتک مہ کن انت، چو کہ دیمروی دوست، سوریالزم، جدیدیت ءُ مابعد جدیدیت، وجودیت پسند ءُ دگہ بازیں پل ءُ کنٹگانی ہار ءِ دیم ءَ اوشتات مہ کن انت۔ بلے ہمے کہ منی مارشتاں، ہمے کہ منی چاگرد ءِ جیڑہ انت، ہمے کہ راستی انت، اشاں من پدر کنگ ءِ گناہ ءَ الم وتی نزوریں کوپگاں زوراں۔ تو جدیدیت ءُ دیمروی ءِ نیمگ ءَ چون شت کن ئے، وہدے کہ تئی چاگرد ءِ جیڑہ ہمے پتینکیں ربیتانی کنٹگاں کماہگ بوتگاں؟ سردو گوشیت، من دادکا را گوشتگ کہ تو پرپٹ ءِ چلائینگ پرچا نہ سک ئے؟ گڑا زان ئے دادکا چے گوشتہ؟ گوں من اینچو نہ بی، پرپٹ ءِ 88 ازباباں پرگی دو انت، من کانٹاں بداراں، اگاں کلچ ءُ بریکانی ہیالداری ءَ بکناں۔ پدا یک ریسے، یک گئیرے، اینچو یکبارگی کجا دارگ بی؟ گہتر ہمیش انت من پیادگ ءَ تربت ءَ رواں۔ آ پیادگ ءَ تربت ءَ وَ سر بوت، بلے اچ من رندتر ءَ۔ باز مردم ہمے سرپد بیت کہ منی آزمانکانی بنگپ مزنیں پت ءِ زمانگ ءِ بنگپ انت، وہدے کہ انو نوک نوکیں بنگپ دیما اتکگ انت۔ ہمے گپ ءِ پسو ءَ من بس ہمینچو گوشاں کہ بیا من تو وتی چاگرد ءَ چہ گردو، پتینک ءُ بید ابرمی ربیت ءُ دوداں چہ در کنیں، علم، سائنس، ٹیکنالوجی ءِ راہ ءَ راہ گیجیں، گڑا منی سرحال ءُ بنگپ وت سر ءَ وت بدل بوان بنت۔